السلام علیکم۔ بھئی، ساݙے چینل ہے پوئٹری شاعری دے ناں توں، تمام دوستاں گزارش ہے کہ اینوں سبسکرائب وی کریسو، بیل آئیکن دا بٹن وی دبا ݙیسو تے لائک we کریسو۔ انشاءاللہ ساݙی نویں ہر ویڈیو تساں بھائیاں تائیں پہنچدی رہسی۔ تے کجھ شعر ہن، انشاءاللہ تساں بھائیاں نوں مزہ آسی۔ تینوں حوا زادی نئیں ٹھاندی، مغرب دا روپ وٹا چھوڑیں۔ توں بوچھݨ اماں عائشہ دن، سروں لاہ کے دور بھکا چھوڑیں۔ نہ احسن پردہ پوش راہویں، ادھے بازو آپ کٹا چھوڑیں۔ ماء خود ونڄ آہدی ہے درزی نوں، میݙی دھی دا ناپ گھٹا چھوڑیں۔ تے ہک ہور غزل جئی ہے۔ گھنگرو چھݨکن تاں وت ذہن سوچاں چ پئے، کوئی تاں حوا دی دھی نوں نچیندا کھلے۔ ویل پیسے دی ݙے کے اوندے سر اتوں، لوکاں چاری چوں عزت بݨیندا کھلے۔ اپݨیاں نظراں چوں نوں تاں اینجھے لڳدا ہے، جیویں معیار اپݨا ودھیندا کھلے۔ ذرا حق دی حقیقت نوں سوچے اگر، اپݨی عزت توں پردہ لہیندا کھلے۔ ہے تاں مسلم مسلمان دے گھر ڄمئے، کیتی کرتی نوں مٹی چ رلیندا کھلے۔ زر دا ترکہ جیں اس نوں عطا کیتا ہے، اس دی نعمت نوں الٹا بھکیندا کھلے۔ کر جے سڳدا نئیں نیکی گناہ نہ کرے، کیوں راہواں تے کنڈے کھنڈیندا کھلے۔ جیندی لاٹھی دی آواز کائی نئیں ہوندی، اے اس ذات نال کیوں کھڑیندا کھلے۔ شان و شوکت دے نشے چ خدا دے بندو، ہے تاں عرش معلیٰ کمبیندا کھلے۔